আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। আমরা আসহাবুল বদরি অর্থাৎ যে সমস্ত সাহাবায়ে কেরাম বদরের যুদ্ধে অংশগ্রহণ করেছিলেন, ওই নামের মধ্যে ইমাম বুখারী রহমতুল্লাহ আলাইহি ৩১৩ জন তো সাহাবায়ে কেরাম ছিলেন। তিনি সম্মিলিত রেওয়ায়তে তিনি এখানে ৪৫টা নাম দিয়ে এসেছেন। তো বুখারী শরীফের এই সুরার মধ্যে লেখা আছে এই নামগুলো পাঠ করে দোয়া করলে দোয়া কবুল। সেজন্য আমি কামিলের ক্লাসের সকল ছাত্রদেরকে উপদেশ করব যে আপনারা ইনশাল্লাহ সবাই চেষ্টা করেন এই নামগুলো মুখস্থ করতে পারবেন। তো আমি আপনাদেরকে এই নামগুলো মুখস্থ আমি আপনাদেরকে শোনাচ্ছি। আমি শুরু করতেছি। আমরা কীভাবে প্রথমে পড়া শুরু করব প্রথমে দিয়ে আলহামদুলিল্লাহ রাব্বিল আলামিন ওয়াসসালাতু ওয়াসসালামু আলা আশরাফিল আমবিয়াই ওয়াল মুরসালিন ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি আজমাইন। أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وخير الأمور عوازمها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن البردزبة الجوفي اليماني البخاري رحمه الله. اللهم انفعنا بعلومه وعلومهم آمين. أنه قال باب تسمية من سمي من أهل بدر في الجامع النبي محمد بن عبد الله الهاشمي صلى الله عليه وسلم، سيدنا أياس بن البكير رضي الله تعالى عنه، سيدنا بلال بن رباح مولى أبي بكر القرشي رضي الله تعالى عنه، سيدنا حمزة بن عبد المطلب الهاشمي رضي الله تعالى عنه، سيدنا حاتم بن أبي بلتعة علي بن قريش رضي الله تعالى عنه، سيدنا أبو حذيفة بن عتبة بن ربيعة القرشي رضي الله تعالى عنه، سيدنا حارثة بن ربيع الأنصاري رضي الله تعالى عنه. قتل يوم بدر منذ حارثة بن سراقة كان في النصارى. سيدنا خبيب بن عدي الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا أناس بن حذافة السعدي رضي الله تعالى عنه، سيدنا رفاعة بن رافع الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا رفاعة بن عبد المنذر أبو لبابة الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا زبير بن عوام القرشي رضي الله تعالى عنه، سيدنا زيد بن سالم أبو طلحة الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا أبو زيد الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا سعد بن مالك الزهري رضي الله تعالى عنه، سيدنا سعد بن خولة القرشي رضي الله تعالى عنه، سيدنا سعيد بن زيد بن عمرو بن نفيل القرشي رضي الله تعالى عنه، سيدنا زهير بن سيدنا سعد بن حنيف الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا زهير بن رافع الأنصاري رضي الله تعالى عنه وأخوه رضي الله تعالى عنه، سيدنا عبد الله بن مسعود الهذلي، سيدنا عبد الله بن عثمان أبو بكر الصديق القرشي رضي الله تعالى عنه، سيدنا عبد الله بن مسعود الهذلي رضي الله تعالى عنه، سيدنا عبد الرحمن بن عوف الزهري رضي الله تعالى عنه، سيدنا عبيد بن حارث القرشي رضي الله تعالى عنه، سيدنا عبيد بن صامت الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا عمر بن الخطاب العدوي رضي الله تعالى عنه، سيدنا عثمان بن عفان القرشي رضي الله تعالى عنه، خلفه النبي صلى الله عليه وسلم على ابنته وضرب له بسامه، سيدنا علي بن أبي طالب الهاشمي رضي الله تعالى عنه، سيدنا عمرو بن عوف حليف بني عمرو بن لؤي رضي الله تعالى عنه، سيدنا عقبة بن عمرو الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا عامر بن ربيعة العنزي رضي الله تعالى عنه، سيدنا عاصم بن ثابت الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا معاذ بن سعيد الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا عثمان بن مالك الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا معاذ بن عمرو بن الجموح رضي الله تعالى عنه، سيدنا خدمة بن مزعون رضي الله تعالى عنه، سيدنا خدرة بن نعمان الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا معاذ بن عمرو بن الجموح رضي الله تعالى عنه، سيدنا معاوية بن عفراء رضي الله تعالى عنه وأخوه رضي الله تعالى عنه، سيدنا مالك بن ربيعة أبو سيد الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا مرارة بن ربيع الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا معاذ بن عدي الأنصاري رضي الله تعالى عنه، سيدنا مصطفى بن مسدد بن عبد بن مطلب بن عبد مناف رضي الله تعالى عنه، سيدنا مقداد بن عمرو الكندي رضي الله تعالى عنه،
ورثة سيدنا هلال بن أمية الأنصاري رضوان الله تعالى عليه